سنگتاں، مرچی من اتکگیں گوکدانا یا سنگتے ملگا یا ویلوگرے اور آئی نام ہے عاصم بلوچ۔ اور ما عاصم بلوچ ءَ ما تئی و جست کنیں تو مارا کجام جاگہ ءَ برے و ترینگا۔ عاصم بلوچ کرا۔ عاصم بلوچ، تو مارا کجام جاگہ برے مرچی مارا؟ ما مرچی شمارا بریں گروکی ڈیم ءَ۔ اے یک نوکیں ڈیمے بنگا ایں، ادا گروکی ءَ گوکدان ءِ علاقہ ایں۔ ہمودا ما شمارا براں سیل کنائیناں، انشاءاللہ باز جوانیں وشیں جاگہے، او امید کناں شمارا ضرور دوست بیتیں، او کلیں چاروکاں ہم اے جاگہ دوست بیتیں۔ مہربانی۔ اور منی دگہ ہمراہے ہستیں برم خان، ہشت ٹیم منی ہمراہ ایں۔ برم تو بھی وچے گوشے من۔ منتواراں تئی باز باز کہ شما مارا سپورٹ کنے و ہر وقت ءَ مئے گونا ہمراہداری کنے۔ منتواراں۔ سنگتاں کہ ما نوں رویں و دیما، اودا شمارا سینا پیش دییں۔ بس چارگا بے گڑا بارم کانے۔ سنگتاں کہ ما گروکی و دیما بوتگیں و سر بوتگیں، مارا عاصم بلوچ ءِ منتوار ایں، مارا ادا و گروکی و دیما آورتگے۔ بارے ما عاصم بلوچ ءَ ما تئی جست کنیں، بارے ادا چی طریقہ ایں ادا آیگ ءِ مردم ءِ؟ اے ادا مردم، ہرچ مردمے اتکنتیں ادا ایزی ایں، آگے باز نزدیکیں جاگہے، گوکدان علاقہ ایں۔ اگاں کسے اتکنتیں، کسے ءَ بھی جست بکن کہ گروکی ڈیم کجام سائیڈا ایں، ادا ہر یکے ڈیم ءَ زانتیں، باز نزیک ایں، انچو دور ہم نہ ایں، گوکدان علاقہ ءِ توکا کم کن بس گستا ایں بازار چہ گوکدان ءِ۔ فیملی کیت ایں نا؟ فیملی بالکل کیت ایں، فیملی درست اتکاں بھی، پیسرا بھی اتکاں و انگا کانت ایں۔ باز وشیں جاگہے، ذہن مردم فریش بیت ایں۔ مہربانی۔ منتواراں۔ ادا شما اشکتاں ایشی گپ عاصم بلوچ ءِ، ادا یا فیملی بھی ادا بھی کیت ایں۔ الم وتی و فیملی ہم بیارے ادا، عید ءِ پکنک یا جمعہ یا، ادا الم بیا ادا۔ شما پشت ءَ ما شمارا نظارہ پیش دیاں۔ یارے، ادا الم شما بیائے، پشت ءِ نظارہ شما تئی و گندگا ئے۔ اور ما بارام خان ءَ بھی ما جست کنیں، ادا ترا چی خوشی بی ترا ادا مان تو ادا اتکگیں۔ ارے بارام۔ کجا ئے؟ منا سک باز وش بیگا ایں، چے کہ منا ترگ باز شوق ایں۔ اور ہمشی ما انجوائے کنگا ایں، شما ہوں انجوائے بکنے، او بہتر رہے، سک آپ ایں، دیما کوہ آں اور آؤٹنگ ایں، سک وش ایں۔ منتوار۔ اور شما ادا شما جاگہ ءَ شما را سینا بھی پیش دیاں اور گڑا چارگا بے گڑا جاگہ ءِ سینا نی۔ سنگتاں کہ ما ادا و گروکی ڈیم ءِ توکا اتکگیں، شما سینا بچارے اور بچارے شمارا ما دگہ ہر جاگہ ویڈیو پیش دیاں، ہر جاگہ شما گوکدانا ایں، بلے اے گروکی ڈیم ءَ ہر جاگہ شما گوشے بو گوکدانا و گروکی ڈیم کجا ایں، شما ہر یکے شمارا وت حال داں۔ ادا الم شما پکنکا بیارے، سکیں وشیں جاگہے۔ انو بس ہم ہور سک دیر بوتا، نو آپ کم ایں۔ اگاں ہور بہ بیتے دا اے آپ پر بی۔ ما پشتا بھی گندگا، ما سک جھلا بھی اتکیں، ہاں، برزیں۔ شمارا دگہ سینا بچارے گڑا ایریا ہے۔ سنگتاں، شمارا ادا گروکی ڈیم ءِ سین شمارا پیش داشتگا۔ نوں ما روگا برزا اور سنگتانی ما پرا گوشیں بارے کجا رویں، بارے لوگ بھی، بارے کجام جاگہ ءَ۔ برزا گڑا شمارا سین پیش داشتگا، پرا ملنے۔ پدا آئینی ما ملنے گڑا گپ پر بکنے، پدا ہمدا چی ویلوگا ختم کنے۔ سنگتاں کہ ما نوں شمارا ڈیم ءِ جند ما شمارا وا پیش داشت۔ اے سنگتا عاصم بلوچ ءَ ما تئی وا جست کنیں، پدا تو مارا وا دگہ جاگہ نوکیں کجا مارا وا پیش دیں، چے نوکیں جاگہ ہستیں؟ وش اتک کناں شمارا جعفر بلاگ ءِ توکا۔ او ما مرچی جعفر ءَ زیارتگاں ادا گروکی ڈیم ءَ، اے باز وشیں لوکیشنے۔ او امید کناں شمارا دوست بوتا۔ او جعفر ءَ ہم باز وش بوتا اے جاگہ، باز دوستی بو۔ انچو جعفر نا؟ تر باز وش بو منارا۔ بالکل، اے باز وشیں جاگہ۔ او انشاءاللہ دیما ہم انچیں بلاگ کاراں شمارا نوکیں نوکیں جاگہ براں پیش داریں۔ او امید کناں شمارا دوست بنت مئے جاگہ۔ مہربانی چارگے۔ شمارا ادا عاصم بلوچ ءِ یوٹیوب چینل ءِ لنک و ڈسکرپشن ءَ ملی، برو الم سبسکرائب بکنے۔ اور شمارا و بارام کانے کرا براں، بارام کانا بریں، اے ڈیم ءِ بارا چی وشی بوتا۔ بارام ترا ادا چی وشی بوتا تو ادا مرچی داتکگیں؟ منا سک باز وشی بیت اور منا وش بی آؤٹنگ ترگ اور مئے خاص کر بلوچستان ءِ شوقیں جاگہ آں، قدرتی جاگہ آں۔ دگہ مردم ٹکٹ کنن تو بحرین ءَ و دگہ جاگہ رواں، اودا آرٹیفیشل چیزاں بزاں دست ءِ سرا بنائیتگاں۔ مئے خدایا بنائیتگاں، سک باز خوبصورت ءُ واللہ ذہن فریش بیت مرچی۔ شمارا بہرام خان ءِ شما وگا پیش کتاں اور بہرام خان ءِ یوٹیوب چینل ءِ لنک بھی و ڈسکرپشن ءَ، برو الم سبسکرائب کنے، عاصم بلوچ ءِ بھی دوئیناں برو الم سبسکرائب بکنے۔ عاصم بلوچ نوکیں ولاگرے، ایشی ءَ برو الم سپورٹ بکنے، و گوکدان ءِ توکا ولاگ ملاگ بھی بنائینی، برو الم سپورٹ بکنے۔ اور ادا وتی ولاگ ءَ ختم کنے۔ بہرام چے گوشے تو آخری وتی چی تئی کوڈ منی چی ایں؟ تئی کوڈ ءَ۔ درو سائیں، او ریڈی، 1 2 3، ریڈی، سر، گو، بس۔ بس چارگا بے۔